ਗੰਗਾ, ਓ ਗੰਗਾ, ਗੰਗਾ, ਹੂੰ ਚਿੱਲਾ ਪਿਓ ਸਾਡਾ, ਤੂੰ ਸੁਣੇ ਕੋਦੀ? અપા, તે ગુલાબરો કી કર્યો? ઓ هن وڏي پٽيل ڇڏيو ڪي ڪو ڇڏيو؟ અભે તું ગુલાબ રી વાત મ કર। ગુલાબ હેણ કો આए, ઉहा ના વડે પટેલ ખતમ કરાય છડ્યો હશે। અપા, એ તો કી पे બોલે? એ કૂड़ आहे, એ તાની સાज़िश आहे। मांजो गुलाब जहिड़ो आहे, मांजे गुलाब ना की को थिए। वो आसे, वो ज़रूर आसे, अपनी गंगा ना मिलण ज़रूर आसे। ए ॻाल्हि कूड़ को आहे, ए ॻाल्हि सची आहे। गुलाब ना वॾे पटेल ख़तम कराए छॾियो होसे। उते ना को मिले गुलाब, को मिले। अबा, हूँ जावा थी गुलाब ना गोलण। मेरा गुलाब ना मिलो तो मैं मरी जाइस, मैं मरी जाइस। पटेल साईं, गुलाब हमें गयो, राम जी अभा सां ॿधल आहे। बाक़ी मांझे कमरो की था कयो? हमें त घर खाइण थो आहे। आतिम तना भला कंहिं रोकियो आहे? हमें तूं गुलाब रे घर आई जाए सघे थो। न पटेल साईं न, ईअं ई छोरी मिना संवत को ॾे, ॾाढी खारी आहे ॾाढी। आतिम तूं जाए उहे छोरी ना हित खणी आ, इथ तव्हांजी शादी थिएसि, हूं कराइसि तव्हांजी शादी। पटेल साईं, पछे त सॼी उमिरि अभा लाइ दुआ करेसि। सवारे रात रोग छोरी ना खंभे खणी आइसि। आतिम, छोरी री मां रो ख़्यालु करिया, किथे जॻाए ना ॻोठ ना। पटेल साईं, उहे लाइ एक ई लठ लॻी कंडरे पार री, पछे उहो को उथे। तो क्या की थियो परेशान तो लगी? केवल सवारी रात रो आत्म गुलाब रे घर जासे। तना के कयो? अरे हूँ हेणा अपने कना से सुनियो पे, पटेल आत्म बई सलाह पे करें। बच्चे? अरे पछी बचेरी की पछी सवारे टाइम कढी दीना सारंग साईं ने हमरा नु सुनाऊं। तो क्या मसरो ते तॾहिं थीसे जॾहिं आत्म ना की मुकी मुकर से। अरे चरिया, मां त इहो ई चवां पियो। जॾहिं ए आत्म जुत खासी न जुत, तॾहिं असांजी दिलि छंडा पोसी ऐं ॾाढी ख़ुशि थिए थी, ॾाढी। दिलि टुटे त टुटी जाए, रुगो सिरड़ो सलामत हुजे। आत्म बचे न बचे, अपारो सिर बचे। बात जुठे माण्हू सफ़ाई पिण कंदो, हलो सफ़ाई। केवल ऐं चोखियो मुंहिंजे ख़्याल में असां ना पियो ॻोल्हे। हा यार लालू, मिना बि ईअं पियो लॻे। ॿियो ख़बर किथ पिया जाओ? असीं अबा सां पिया आया। आहे त ख़ैर चोखिया? ख़ैर को आहे, अॼु आतम गुलाब रे घर जाण जो प्रोग्राम करियो आहे। नीली ना खणी ओ वैसे शादी करसे। आतम री शादी हमें कब्र सां थीसे। अॼु आतम न अहिड़ो सबक सेखारीस, ओहिड़ा नस्ल यादि करसे। हमें हलो तैयारी करो, आतम ना मेहमानी खाराइणी आहे। हमें असीं बि जाऊं था, भगवान भलो करसे। ڀڳوان جا ڀڳوان، ايڏو حسن جهڙو چوڏهيرو چنڊ. آتم تون خير ته آهي؟ آتم شيطان تون هيڻا هت ڪيلا آيو آهين؟ نيلي نه حاصل ڪرڻ لاء هون نيلي رو گهوٽ آهيان. ڪي ٿيو ڪي ٿيو ابا اي ماري عزت رو دشمن. اڙي شيطان تون گلاب رو گهر ڪو نڌڻڪو هي. آتم نيلي سارنگ سائين ري عزت هي جيڪو گلاب ري گهر اکيان کڻي اها ري اکيان ڪڍي ڇڏ. ابي مانجي رستي روڪ م ڪيو نه ته هون ابا نا ڪونه ڇڏان. ته نه اسان جيئرو ڇڏسان تون اسان سان وڙهسي. ڪيول او ڪيول ڪٿي آهين؟ جي جي پٽيل سائين حڪم ڪرو. ڪيول آتم اڃا ڪو آيو ڪيڻ گيو؟ پٽيل سائين رات هتي هتو پڇي خبر ڪو آهي. گيو هوسي کيتا سمون ٻپار رو آئي جائسي. ٻپهر؟ ٻپهر ته ٿيڻ وارا آهي. آتم اڃا ڪو آيو؟ تون ڪوڻ آهين؟ منا ته نئون پيو لڳي. سماچار ڏي. برابر پٽيل، اوهان جي ڳالهه صحيح آهي. آئون هتي جو ناهيان. آئون چيف پٽيل هاشم جو صلاحڪار جمعو آهيان. چيف پٽيل جو صلاحڪار؟ ٻيس ٻيس، ڪي خدمت ڪران؟ اڄ ڪي تڪليف ڪري اڀان؟ پٽيل، آئون هتي ويهڻ ڪونه آيو آهيان. پر توکي چيف پٽيل سائين هاشم جو نياپو ڏيڻ آيو آهيان. چيف پٽيل رو حڪم اکيان مٿي، سڻا ڪي حڪم آهي؟ پٽيل، تنهنجون شڪايتون چيف پٽيل تائين پهچي ويون آهن. گلاب پنهنجي پاڻ تي ٿيل ظلم سڀ چيف پٽيل جي اڳيان پيش ڪيا آهن. اوهان جي ڀاء به سارنگ توهان مان تمام گهڻي بيزاري ظاهر ڪئي آهي. گلاب ۽ سارنگ اتي پهچي گيا. اٿ مان جي چوري ڪري راڄ نا تپائي ات معصوم ٿي ڀڳا آهين. همي هون اوانا ڪو ڇڏان. پٽيل، اوهين پنهنجو خير گهرو، اوهان جي ڀلائي انهي ۾ آهي. ظلم ڪرڻ ڇڏي ڏيو، نه ته. نه ته وري ڪي ٿيسي؟ هون اپڻي راڄ رو پٽيل آهان. منا ڪيرو ڊپ ڪو آهي. منا ڀاري نصيحت ري ضرورت ڪو آهي. پٽيل، تون پنهنجو رويو صحيح ڪر. ٻي صورت ۾ چيف پٽيل سائين کي هتي اچڻو پوندو. جمعا، اپڻي اوقات ۾ رह. پڇي بات ڪر. جا اپڻي چيف پٽيل نا سڻا. هون اپڻي راڄ ۽ تر رو شير آهان. چيف پٽيل، چيف پٽيل منا ڪي ڪرسين. ڀلو ڏي خبر آتم ري مهماني ڪري آهي يا ڪرڻي پيسي. اسان ته مهماني ۾ ڪا ڪسر ڪو ڇڏي آهي. سارنگ سائين اڃا ڪتاري آتم ري مهماني هلسي. بس اڄ اين ري آخري مهماني آهي. شام رو اين آ مٿي ڀڳوان سامهون روانو ڪرڻو آهي. سارنگ سائين منا معاف ڪرو همين ڪا شرارت ڪو ڪرا مانجي توبه آهي. آتم اڃا ڪهڙي شرارت رهيل آهي، جيڪا تون اڃا ڪو ڪريس، تنهن ته سڀ ڪجهه ڪري ڇڏيو. اڙي اوهي ڏينهن به تنهن توبهه ڪري ٿي نه، پڇي به تون ڪو رهيو. همي ته نه جيئرو ڇڏڻ م کپي. سارنگ سائين، منا مندر ۾ لي هلو، قسم ليو، همي هو ڪجهه ڪونه ڪران. هيڪ چڪر منا معاف ڪرو ڀڳوان ري واسطي. مين جيڪو ڪريو، هو وڏي پٽيل ري حڪم تي ڪريو، همي ڪو ڪران. تنا معافي ملسي، ضرور ملسي. پر اسان جو هيڪو شرط تنا قبول ڪرڻو آهي. سارنگ سائين، منا ابارا سڀ شرط منظور. منا معاف ڪرو. آتم، تنهن جيڪي به ڪم پٽيل ري اشاري مٿي ڪيا آهي، تنا چيف پٽيل ري اڳي سڄي راڄ لي سامهون اونهارو اقرار ڪرڻو پوسي. سارنگ سائين، اي ڪوڙو آهي ڪوڙو، اي مٿي اعتبار م ڪرو. اي همين دوکو ڏيسي. سوڍا، اسان آتم ران ساٿ ليسان، پڇي ڇڏسان. سڄي عمر غريبارا گهر اجاڙيا، وڏي پٽيل جي حڪم تي انا گناهه ڏانهن ڊوڙڻ لاء منا وڏي پٽيل جي خلاف شاهدي ڏيڻي پئي. اهي ۾ ماري عزت ڀڳوان ڏانهن مري جواب ڏيڻو آهي. آتم، ڪي پيو سوچين؟ منا وڻندي کپي. سارنگ سائين، هو ڀڳوان ڏانهن حاضر ناظر سمجهي اوهان ڏانهن وعدو ٿو ڪيان. چيف پٽيل راڄ جي سامهون هو سڀ ڪجهه صحيح سڻائيس. اسان نا تان جي بات منظور آهي. ۽ سڻ، همي چالاڪي م ڪري، پڇي اسين ته نا موقعو ڪو ڏيان. سارنگ سائين، سوڍيرو سر اڀان مٿي قربان هي. همي سان چالاڪي ڪرسي ته اي ڪفن اپڻا لي ڇڏي. لالو، آتم نا کول. ڀڳوان شل ڪهڙو اولاد ڪپوٽ ڪري. ويچاري مڙهي مان ۽ جوان ٻيڙو به ڇوري ڪو سوچيو. ڪي پئي ٻولين فقيراڻي؟ توهان جو دماغ خراب ته ڪو آهي؟ جڏهن مطلب هتو تڏهن ماسي همي فقيرياڻي. تون آهي فقيراڻي، پڇي تينا پير ڪري پوڄان. فقيراڻي تون وڏي اهي، نيلي ٻار اهي. اوهيري باتان دل ۾ م ڪر. رتني سپورا اڳي ئي سورا ۾ اهي. تان جي ڏيڪري ته منا کاڻ ٿي آوي. فقيراڻي تنهن اچڻ شرط غلط بات ڪري. اسان رو گلاب ڪپوٽ ڪو آهي. اي سڄي پٽيل ۽ آتم ري چال آهي. ڏڪري، هون ڀلا ڪهڙي لاء غلط بات ڪريس؟ تون ڇڏ ايان باتانا. دعا ڪر. تون دعا ڪر ڀڳوان ڀلي ڪري. رتڻي، مين به ٺل مٿي سکڻي دعا گهڻي منگي. اڀي به ڪجهه ڏيو ته دعا اگهي. تون الڪو م ڪر. م ڪر الڪو. دعا ڪر. دعا ڪر. گلاب خير سين واپس آئي. او مانجا ڀڳوان جلد گلاب نه آڻ جلد گلاب نه آڻ. گنگا ويسي م ڪاوڙج. گنگا جي تون ڪاوڙجي ڳئي ته مانجو ڪي ٿيس. گنگا تنهن سين مانجو پيار آهي. مانجو جيئڻ مانجو مرڻ. تنهن سين ڀيڙو آهي. حاتم تون يڪو گم ٿي ويو، منا سماچار ڪو ڏنا. سائين مانجي طبيعت صحيح ڪو هتي، پڇي نيلي سمون ڪو گيو. پڇي اتو ٽائيم ڪٿي گم هتو؟ سائين شهر سمون گيو هتو علاج ڪرائڻ، اڄ ڪجهه طبيعت صحيح ٿي گئي هي، آئي اباري حاضري ڀري. ڇورا خير ته آهي اڄ تڪڙا تڪڙا پيا آوو. سائين پٽيل صاحب اڄ اسان هڪ بات سڻي هي. اڙي ڪهڙي بات آهي اڀي اهڙا تڪڙا سڻائڻ آيا آهيو. پٽيل سائين سواري ات به چيف پٽيل هاشم پيو آهي گلاب رو فيصلو ڪرڻ. گلاب ۽ سارنگ چيف پٽيل ڪني جائي سڀ ڪجهه سڻايو آهي. ات منا به خبر آهي گلاب چيف پٽيل ڪني ويو آهي پر ات آڻڻ ري بات ته خطرناڪ اهي همي ڪي ٿيسي. وڏي پٽيل ري پٽيلائي مهمان آهي منا چيف پٽيل نا سڀ ڪجهه سڻائڻو آهي. मैं सारंग से वादो करियो आहे। आतम की पियो सोचे? पटेल साईं भले चीफ पटेल आहे, हूँ सॼे राज रे साम्हे गुलाब ना चोर लोफर साबित करे मथे में बंजियो कस। हा आतम, तना पको थी गुलाब न फसाणो आहे बाता में। अबे बेफिक्र थी आराम करो, सब कुछ ठीक थी जासे। डीकरी की थी सोची? घरणो कम सॼो रुलियो पियो आहे। अम्मा मैं रात सपनो ॾिठो, गुलाब कहे पियो हमें दुख रा ॾींहुं ख़त्म थी गया, हू जल्द आयसि। डीकरी भगवान ताजा सपना सच्चा करसी, गुलाब जल्द आसी। अम्मा हूँ त रात ॾींहुं दुआ पई मंगा भगवान गुलाब ना आणे ऐं ए मुए पटेल ना तबाह करे। भगवान कने देर आहे, अंधेर को आहे। डीकरी भगवान अब्बा सबर नो सिलो जरूर देसी। अम्मा अब्बा ना भगवान समझ दे, न त मांजी जिंदगी जहर थी जासी। डीकरी हूँ जेरी आहा ना जिंदगी तहां जी जहर को थियण ॾिया, तांजे अबारा सपना पूरा को थे। अम्मा तांजी दुआ रंग लासे, गुलाबरो वार वंगो को थे। डीकरी कम कार री कर, सॼो कम रुलियो पियो आहे। मां हूँ कम कार ना घुमाई थी लिया। हिकिड़ी थोर पंहिंजी कारगुज़ारी ॿुधाए चुकी आहे सुमरो पटेल, जेकॾहिं पंहिंजी सफ़ाई में कुझु चवणु थो चाहे ॿुधाए। गुलाब जेका बात चीफ पटेल साईं ना सुणाई गयो हतो ऐं हिणा जेका बात सारंग करे हते, ये कुल बातें ग़लति आहिनि। गुलाब चोर आहे ऐं सारंग मैं मथे इल्ज़ाम हणी पग हासिल करण रे चक्कर में आहे। ई बातरो शायद हातिम आहे। आत्मा तूं सुमरे जे लाइ कुझु चवणु चाहींदे? साईं जेका बात सारंग करी ऐं गुलाब अब्बा न सुणाई उहा सही आहे। गुलाब चोर को आहे? औताक री चोरी ऐं काके राम जी री चोरी मैं करी ऐं मना पटेल सूमरे जो हुकुम हतो, हूँ हुकुम रे अॻियां मजबूर हतो। सभई ॻाल्हियूं ॿुधण खां पोइ इहो ज़ाहिर थियो आहे त सूमरे पटेल वॾा ॾोह कया आहिनि। पंचायत जे फ़ैसिले मूजिबि असीं सूमरे पटेल खे लाहे उन खां पटेल जी पग खसे सारंग खे ॿधराइण चाहियूं था। सूमरे खे इहो हुकुम थो कजे त पटेल जी पग वापसि करे। सुमरो जेको हाणे पटेल न रहियो आहे, मुंहिंजे कयल ॾोहनि जी पादाश में असां हिन थर जी मासूम सरज़मीन तां सुमरे खे बेदखल कयूं था। सुमरे खे मुंहिंजी अखियुनि जे अॻियां टारे मुंहिंजी बंदि कयोसि। गंगा, गंगा मना माफ़ करियोस। हूँ अंधे घोड़े ते सवार होस। हूँ तव्हांजा जज़्बाना क़तल पे करियो। बाक़ी राणी तिना मुबारक होवे, तूं जंग खटे गई। हींअर त तूं ख़ुशि आहीं न? हा, इहे महीने 14 तारीख़ ना तंहिंजी गुलाब सां नीली री सारंग साईं सां शादी आहे। हींअर त तूं ख़ुशि आहीं न?